بسم اللہ الرحمن الرحیم۔ وہ منکیرہ جہاں کبھی سید علی شاہ کا طوطی بولتا تھا، جو اپنے زمانے کا بہت بڑا شاعر بھی تھا اور دانشور بھی تھا، محقق بھی تھا، جس نے پورے علاقے کے متعدد قلمکاروں کو محفوظ کیا تھا۔ وہ منکیرہ اب بھی زرخیز ہے، وہاں پر ان کی جگہ مقبول ذکی مقبول نے لے لی ہے۔ منکیرہ ضلع بکھر کے رہائشی ہیں۔ مقبول ذکی محکمہ صحت میں نوکری کرتے ہیں۔ یہ بذات خود اردو اور سرائیکی کے شاعر بھی ہیں، ادیب بھی ہیں، محقق بھی ہیں، صحافی بھی ہیں۔ دانشوروں سے اکثر ان کے انٹرویو شائع ہوتے رہتے ہیں۔ متعدد اخبارات میں لکھتے ہیں۔ ان کی کئی کتابیں شائع ہو چکی ہیں۔ بڑے متحرک قلمکار ہیں۔ فیس بک پر ان کی علمی ادبی سرگرمیاں دیکھی جا سکتی ہیں اور بلکہ زمانہ دیکھتا رہتا ہے۔ سجدہ ان کی سرائیکی شاعری ہے، اسی طرح منتہائے فکر بھی ان کی اردو کاوش ہے۔ ان کی بڑے بڑے دانشوروں سے ملاقاتیں ہوتی رہتی ہیں، یہ ان سے فیض یاب ہوتا ہے اور وہ ان سے فیض یاب ہوتے ہیں۔ یہ آپس میں تبادلہ خیال کرتے رہتے ہیں۔ میری ان سے ملاقات تو نہیں ہو سکی، البتہ ہمارا صوتی رابطہ رہتا ہے۔ امید کافی ہے ہم جلد ہی ان سے ملاقات کا شرف حاصل کر لیں گے۔ ان کی کتاب سجدہ، جو سرائیکی حسینی شاعری پر مشتمل ہے، یہ 21 مئی 2017 کو شائع ہوئی تھی، جس کو ناصر ملک کے ادارے نے شائع کیا تھا۔ اس میں وہ لکھتے ہیں سرائیکی میں: سجدے دے وچ رب دا عاشق، خنجر ڳل تے رکھا فاسق، سارا عالم وین کریندا اے، ہائے ہائے ساݙا رہبر صادق۔ عرشی فرشی کل نبیاں نے، ٻیا ݙٹھا سجدہ خالق۔ نیزے تے وی پاک تلاوت، اصلی اے قرآن ناطق۔ ݙیکھ شہادت رنگ بدلا ڳئے، کربل سورج مغرب مشرق۔ شعر لکھاں میں آل نبی تے، اللہ میکوں کر چا لائق۔ 14 دا بس نپ گھن دامن، توں مقبول جو تھی ونڄ حاذق۔ اللہ دی حمد کریندے ہوئے آہدن: نظارہ ہر نظر کوں ذات تیݙی دا نظردا ہے۔ تہوں سورج وی مدحت آپ دی کر کے ابھردا ہے۔ درختاں تے ہوا دی کھیݙ وی جس وقت ہے چھڑدی، ایویں لڳدا ہے جو سجدہ وی تیکوں ہر ہک شجر دا ہے۔ ہے تسبیح نام تیݙے دی تے چڑیاں دے سندر نغمے، میݙے دل دا اے گھر مولا ایں تسبیح تے نکھردا ہے۔ سہل ممتنو دی ہک حمد سݨو۔ سݨدا ہر ہک ڳالھ ہے مولا، شاہ رگ دے جو نال ہے مولا۔ پاݨی اتیں دھرتی رکھی، کیتا عین کمال ہے مولا۔ کوݨ ہے اوندے راز کوں ڄاݨے، اپݨی آپ مثال ہے مولا۔ خوف کنوں اے اکھیاں رنیاں، بندہ بے اعمال ہے مولا۔ قرآن پاک دے ہر منکر تیں، ݙتا عین زوال ہے مولا۔ تیݙی رحمت دے وچ جکڑا، ذکی دا ہر وال ہے مولا۔ امام مہدی علیہ السلام دے سچے مرید ہن، منتظر ہن انہیں دے، دعا منگدن: تیکوں واسطہ پنج تن پاک دا ہے، ہݨ آمد حسن دے لال دی کر۔ مقبول تے سارے مومناں دی ہݨ آس دی ٻیڑی پار لنگھا۔ جئیں وی دل وچ پیار حسین دا پایا ہے، جنت وچ اوں گھر لاریب بݨایا ہے۔ میݙے مولا پڑھ کے خنجر ہیٹھ نماز، نانے سئیں دا دین حسین بچایا ہے۔ انہیں دی شاعری سوہݨی شاعری ہے، عقیدت آلی شاعری ہے، محبت آلی شاعری ہے۔ اللہ قبول فرماوے، اللہ سئیں زور قلم زیادہ ݙیوے۔ السلام علیکم، دلبر حسین مولائی کا چینل سبسکرائب کر لو۔ آپ کا نیاز مند وسیبی خادم دلبر مولائی۔